لهرون لهرون زندگي. تون ڇا ڪندين؟ ڪنهن کان مدد وٺندين؟ ۽ ڇا ادا سهراب تنهنجي اها مدد قبول ڪندو؟ ڏس هو قبول ڪري يا نه ڪري پر مون کي ته کيس ائين ئي اڪيلو ناهي نه ڇڏڻو ان کي. وري به اهڙي صورتحال ۾ اسان جي ڪير مدد ڪندو؟ جيڪڏهن سلطان صوبو ڇڏي اٿو ته پوء اسان جي لاء واپس ورائي وٺي اچڻ ڏاڍو ڏکيو ٿيندو. پر سر اهو اڃا به هتي آهي. سندس گينگ ۾ اڃا به اسان جا ڪجهه ماڻهو آهن. منهنجي ڳالهه ٻڌو، آئون سلطان کان وڌيڪ توهان کي ڏيندس. مون سان صرف هٿ وڌايو دوستيء جو. هن کي پنهنجي فرسٽريشن ڪڍڻ ڏي. هن کي پوء اهو احساس ٿيندو ته اسين ڪير آهيون. پٽ، فون تي ته منهنجو رابطو نه ٿي سگهيو پر مون واٽس ايپ تي وائس مون وائس ڇڏي ڏنا آهن. تون پنهنجي فيوچر جي لاء ڇا پلاننگ ڪئي آهي ماهين؟ سچ پڇين ته منهنجو اهو ئي خواب آهي ته مان پاپا جي بزنس کي ورلڊ ليول تائين کڻي وڃان. ۽ مان هن سموري منزل ۾ ڪٿي هوندس ماهين؟ تون جتي آهين اتي ئي رهندين. ڊراما سيريل لهرون لهرون زندگيء جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.